Voilà, là, connexion à la Aïa, là, Aïa. السلام عليكم، بونجور. الزول في اللون، نورمالمون نبدا بالزول في اللون باسكو اوني توس بربر. الوغ جو فو روبوندير سور لو بوان اللي قالو من قبيل خونا عبد الرحمن، و جو تروف تري امبورتون لا ستركتور دو بارتي. بون من قبيله رحت تيليشارجيت لا لوا اورغانيك دو بارتي، جو فو انفيت على لير، سي لا لوا 1204 du 12 janvier 2012. Parce que il y a d'abord la structure de parti ou qu'est-ce qu'il y a un parti politique ou où je trouve qu'il y a quelque plus importante. Ensuite, aller poser une question à Monsieur Nkaz. Nous qui sommes sur le terrain, nous entendons les gens, nous rencontrons les gens. Comme Zaf, nous n'avons pas une idée politique. Le parti politique, la définition terme. Le parti politique, c'est un groupement des citoyens nationaux, c'est-à-dire des Algériens, qui partagent les mêmes idées et qui s'associent dans le but de mettre en œuvre un projet politique commun, le programme TAL MGC, et d'accéder par des voies démocratiques et pacifiques. Tout à l'heure, le monsieur Kekani Rolimbob, c'est-à-dire démocratique et pacifique, à l'exercice des pouvoirs. Des pouvoirs, c'est-à-dire, bzaf nas qui chauffe un parti politique, ou je dis, il dit qu'il faut aussi le hukm. Il faut bien hukm le raïs. Mais là, le but, c'est l'exercice des pouvoirs. C'est la différence, le hadf taou, et la différence entre une association à caractère politique et une association à caractère social et culturel. La question que j'ai envie de poser avec M. Nkaz, comment vous répondez ou là les partis politiques ou bien même les personnalités des opposants les ont demandé de le boycott. Comment vous répondez ويقول لك حنايا كيكونوا في ان بارتي لا حاب يترشح ولا يترشح مع كامل المعارضه، يقول لك راح تلعبوا لو جو دو ليفر، صديق حنا شغل بارتي راح يجيب ليليكتورا اي تو وكلش ملعوب. دوكا هذه هي لا كيسيون تاعي اللي تقدر تجاوبني عليها. فوالا، يعطيكم الصحه بون سواري. فوالا، لا تفهموا مليح، اي حزب سياسي اللي عنده اعتماد والهدف تاعو كما قلت خويا باه يعني يقبض الكرسي او في البلديه او في البرلمان او في المراديه، ومن بعد يقول للشعب يا جماعه ما كان لا فوتي سا سيغ ريان. هو عنده خالص، عنده بازام ديبوتي عنده 26 مليون، ولا رئيس البلديه عنده 3 ولا 4 ولا 5 ولا 10، ومن بعد يقول للشعب او ما تفوتيش نديروا بقطع خير. أنا هادو الناس يقولوا ديروا بقطعة، علاه ما يحبسوش السياسة؟ هادوك الدراهم 26 مليون يقولوا ما نستحقوهمش، نخرجوا من البرلمان، نخرجوا من البلديات، نخرجوا من الولاية، علاه ما يخرجوش؟ علاه هما قاعدين ويخلصوا الدراهم من الدولة ويقولوا الشعب ما كان لها تفوطية؟ هادو الناس راهم يتمسخروا بالشعب، هادو الناس اللي راهم يهضروا كيما هاك يسموك دو لا ماجوريتي دو بوب الجيريان. Ceux qui appellent au boycott, il faudrait qu'ils démissionnent de tout leur mandat de maire, de député, de sénateur ou de représentant de Wilaya. Et voilà le problème d'Algérie. C'est que هنا نقدر نقولوا ميم لو موفمون مواطنة باسكو فيها سفيان جلالي سون سيتي بون لي نو فوالا هما اللي يقولوا نقاطعوا بصح ما يعطوش البديل ني با دالتيرناتيف. انا نعرف واحد يقول لك دير مقاطعة يرد الاعتماد تاعو، يرد الوزارة الداخلية يردوا، ما كان شي يدير بها. لو كان واحد عنده اعتماد كحزب سياسي وما يترشح لا في البلديات لا في البرلمان لا في المراديع، لماذا طلب من الحكومة الجزائرية اعتماد؟ شنو يدير به؟ ما يدير به والو، يحبس يروح يبيع البطاطا في السوق. مي سي لوبوزيسيون تير مونت كامل تلعب، كامل تلعب لو رول هذا، كامل تلعب هذا. يقدر يجي لهنا مرحبا بكم. اي فوالا،
جو فو با كونفيسكي لا بارول. حنا واش لاحظنا في في العالم الثالث لا بليبار لوبوزيسيون كما شفناها مع السيسي كما شفنا الناس اللي ترشح معاه هي نفسها تدعوك شغل باش ترشح نفوتيو على الرئيس اللي راهو كي اون بلاس توجور. حنا هذه اللي نحبين انديبوندونت لو كان ما عندناش معارضه اللي راهي تاكل على الشعب العربي سبحانه ما نديرو بها والو. الفو اون اوبوزيسيون انديبوندونت اي كونستركتيف. اوكي بارك الله فيك. اكي لو تو مدام جو با مدام بور لو شانجمون تفضلي. Bonsoir tout le monde, salam alaikum. On vous remercie beaucoup beaucoup de votre mobilisation concernant le professeur Tariq Ramadan, vous étiez là. Et c'était la cause où je suis venue parce que je savais que c'est le bon moment qui font les bons hommes et les meilleurs hommes. Parmi c'est Rachid Nekez et les autres frères. Et je remercie aussi au nom de mes sœurs et mes frères. Concernant l'Algérie, on est toujours partant parce que l'Algérie avait toujours besoin d'un homme. Et elle a besoin, et elle aura aussi besoin des hommes, vraiment. Mais il faut aussi éviter de critiquer, parce que c'est le passé, reste le passé. Ça sert à rien de revenir en arrière, parce que ça reste aussi des crimes, du carnage, et on n'a pas besoin de se diviser, malgré nos races, je ne sais pas, même on est mélangé. Même quand j'ai dit à mon frère tout à l'heure, même si c'est des dialectes ou de l'argot, il faut qu'on passe à côté et il faut qu'on avance. Pour les anciens qui sont en train de les faire venir, ça juste pour faire regretter ce qu'on a maintenant. Mais il faut passer à autre chose. Il faut passer au-dessus de toutes ces intimidations et avancer devant parce que le pays, il a besoin de nous. Il a besoin de la nouvelle génération. S'il n'y aura pas une plateforme pour travailler, on pourra rien faire. Donc, on évite la fierté mal placée et on avance vers le bon sens. C'est pas la peine d'être opportuniste, comme il a dit un savant. Il a dit, la révolution, elle est planifiée par les savants. Réalisée, exécutée par les gens fidèles et sincères. Et profitée par les opportunistes. Je souhaite qu'on fait partie au milieu des gens. Les fidèles, les gens sincères, parce qu'il n'y a que la sincérité qui va faire avancer le pays. Et je pense aussi, le travail, c'est le travail de qualité. On n'a pas besoin de 100 000 ou de 10 000 ou je ne sais pas. Une personne comme l'Arbi Belmhidi, il a fait plier beaucoup de gens. Donc, c'est pas la peine de parler de la quantité, parce que si la quantité, elle est pas crédible, vaut mieux repartir vers la qualité. C'est la qualité qui fait le travail. Et c'est pas aussi les moyens, bien sûr, mais aussi c'est l'union. Il y aura pas d'agenda étrangère. Aussi, mon frère, je vous invite d'éviter, c'est pas question le critique, c'est pas question j'ai peur, parce que j'ai travaillé dans les services de l'État. Services dépendants au ministère des Finances, je connais comment ça se passe les services. Donc on peut pas, on a besoin de la mobilisation du peuple, que le peuple soit avancé. Parce que le carnage de l'Algérie, n'oubliez pas, la décennie noire, j'ai pris le compte sur le dos, j'ai travaillé, je suis partie très très malade. Parce que le peuple, un service qui est dépendant, c'est le contrôle financier. Et pour indemniser les victimes terroristes, par exemple, et les ayants droit, on n'arrivait pas. Il n'y a pas que l'État. Il n'y a pas que l'État. Il y a le peuple aussi. Tout de suite, il a cédé et il voulait être payé. Donc, il faut enlever l'aspect matériel qui est dans la mentalité du peuple pour qu'on puisse avancer. C'est l'État qui a payé. Non, c'est un compte spécial qui a été, c'est un compte d'événement hein, qui est créé hors budget de l'État pour payer les ayants droit. Et même le peuple,
les ayants droit, les familles de victimes. Les disparus ou les victimes? Tout. Les disparus, les victimes, les défunts, les blessés, tout. Donc, ils ont tout. Ils ont tout. Ils ont tout. Oui, c'est normal. C'est un compte spécial. Donc, j'ai vu Cheb, il réclame l'indemnisation. Non, je suis désolée parce qu'il faut demander qui a tué mon fils, qui a tué ma fille. C'est ça la première question du peuple. Non, la première question, c'est qui a tué, comme ils ont fait ici pour la Shoah. Ils ont demandé qui a fait. C'est pas les mercredis, non. Ils ont tout de suite, moi c'est ça ce que je regrette au peuple. Voilà, au lieu de la vérité. Et quand on étouffe la vérité et on cherche l'argent, là, l'État, ça y est, elle a compris le peuple, il vaut comment. Donc, la première des choses, c'est la formation. La formation et la spécialisation. Chacun sa spécialité et chacun ses compétences. Comme les États-Unis et comme l'Allemagne, quand on fait des interviews, c'est pas comme la France ou comme l'Algérie, parce qu'on a des pistons, on a... Bon, tout ça, c'est du carnage, c'est normal. Il y a un responsable bien dommage qui est derrière tout ça. On sait très bien, c'est la mondialisation. C'est pour cela, moi, j'aime pas sortir le linge sale devant l'Élysée, devant tout le monde de l'Algérie, parce que, comment il dit, « Ahli, wa indallu anni kiramun ». Ça, quand même, c'est notre peuple, c'est notre pays. Donc, il faut qu'on ferme les yeux et on travaille ensemble sans agenda étranger et sans opportunité. De fi wijhillah fi sabilillah et pour les nouvelles générations. Et encore, merci bien de vous. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. De toute façon, vous avez presque tout dit par rapport à la situation actuelle, la situation politique en Algérie. Et je vais juste parler à la Harakat al-Shabab wa Tahrir, à la MGC, ou à la haq al-vote, haq al-intikhab. Bli min haqna, hna ka shabab, parce que Harakat al-Shabab, le mouvement politique de M. Rachid Nekes, c'est un mouvement de jeunesse, c'est un chabab qui m'a un chabab au col, en France, ou en Algérie, ou à l'étranger, ou en Macan. Donc, من حقنا أنو ننتخبو, من حقنا أنو نعطيو صوتنا, من حقنا أنو نقولو للدولة الجزائرية ولا أنو إحنا رانا لهن, إحنا كشباب أنو حابين نطلعوا بلادنا. وحابين احنا اللي نخيروا شكون هو يكون رئيس ولا اللي يحكم بلادنا. من حقنا احنا كشباب, من حقنا نختاروا ونختاروا سي لافونير, مستقبل اولادنا, انه كي نخموا بوغ لي جينيراسيون اللي تعدات اللي اكبر مني, انهم باسكو يخموا غير كاين كاتيجوري, ما جو بارل با دو تو الموند, مي يحكيو غير على جال على مصالحهم هما ولا على مصالح اللي تابعين للنظام. ما على بالهمش بلي ياين جينيراسيون جايه اللي هما اولادنا, من حقهم يتعلموا, من حقهم يكون عندهم مستقبل في التعليم, في الصحه, في المناصب تاع العمل, في انهم تكون عندهم بلاد بتاتر كوم لا فرانس وخير من لا فرانس, انه اللي تحترم الشعب نتاعها, اللي تحترم اولادنا, اللي تحترم يعني الحريات نتاعنا وتاع اولادنا سيرتو. فوالا, دونك نحب نقول انه فوالا انه بارابور للانتخاب, حق الانتخاب, لازم نروحوا كل فوتيو, ولازم كل واحد فيكم يوعي كل من لا فامي, من فاميلته, من الجيران, من اون الجيري ولا لي الجيريان اللي راهم في ليترونجي, انهم من حقهم انهم يروحوا ينتخبوا, ولازم يروحوا ينتخبوا. فوالا. بارك الله فيك, يعطيك الصحة. والله خطرة الجزائريين نبقى حاير فيهم الجزائريين.
على باله بلي واحد لهجه بازم انايا انا نهضر كيما عربي بيزا نورمال عادي واحد يهضر كيما مزابي واحد كيما عنابه تقول تونسي واحد في الصحراء تقول لي مغربي هذه هي الجزائر جزائر فيها كل لهجات فوالا سي لو شارم فوالا سي بور سا جي بوزي لا كيسيون يلا لازم شويه نحترموا كاع الجزائريين كيما راهم وين راهم فوالا تري بيان دونك لي بغيتي تفضل تفضل خويا ستيفاني تونسي انا مزابي قح بارك فيك بريان 47 و نسلم كالجيري 48 ولايه سيتو د الصحراء راه معاكم بون سي رشيد Je vais te poser une question, Inch'Allah. Au Karak, président. Monsieur Rachid, au Kalium, à 20h, Galuk Fratere, président. Inch'Allah. À 21h, pile poil, à tes 5 points, t'as chef ou je l'homme, jour même, Inch'Allah. 5 points. لا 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 بارك الله فيك 5 بوان 5 بوان اسونسييل 5 بوان اسونسييل شاب بكاي يفوت عليك تاع سيريو يفوت علينا لا لا سيريو 5 بوان عطيني دوك بارك الله فيك 5 بوان 5 بوان 5 بوان دولة القانون هذه الاول سي تري امبورطون بلا دولة القانون ما نقدروا نبنوا حتى حاجة في الجزائر ني في الجزائر ني في امريكا ني في فرنسا شفتوا في الماريكان في الماريكان تخوم باغي يمنع الناس من سبع دول سبعه قاضي قاضيه ان سامبل جوج قال ترامب هذا القرار تاعك ماهوش قانوني ان سامبل جوج ا انولي لا ديسيجن دو بريزيدون دي ايتازوني دابيريك يعني هنا تشوفوا باللي بدون دوله القانون ما نقدروا نديروا حتى حاجه حتى حاجه رانا نعيو في روحنا والله نعيو في روحنا هذه الاولى دوزيام بوان Je veux que les Algériens, أي جزائري اللي مرض لازم يقدر يداوي روحه في بلاده ماشي رايحك بالطياره يروح لك جنيف ولا باريس ولا غرونوم هذه حاجه تدخل كاع في الراس وكما اسمحني وكما كانش ميديكامون ما كانش السكانير طاسيون دو ميديكامون بارون على بالك ولا لا 1 مليار تعمير وين راحوا ما رايحين سي بور سا دوله القانون اي واحد يغلط يخلص هذا هذه هي سبب العداله لا جوستيس سان جوستيس اون بو ريان فير اي كونت اون ا لا جوستيس اون بو فير لا سانتي اون الجيري نطلعوا المستوى تاع التعليم في الجزائر يفو ايفيدامون اوغمونتي ايلفي لو نيفو ديدوكاسيون كيما في الوقت السبعينات بورتون في الوقت بومدين بورتون ديكتاتوري بصح المستوى تاع التعليم في الجزائر كان ما شاء الله الناس كانوا يجوا الجزائر يقراوا ولازم نخمو شويه دونك شكون راه يجي من خارج الجزائر ما كان حتى واحد سوف لو بوليساريو هذا ما كاين سي لي سول فوالا باليستيني قلاه دونك راحوا هربوا ثالثيام ايليمون يفو دونك دوله القانون الصحه التربيه دونك ليدوكاسيون ثالثيام ايليمون لاغريكولتور الفلاحه بارك الله بلاد اللي الماكله تاعها تشريها من الخارج ماشي بلاد بكري في وقت الاستعمار الجزائر هي كانت تبيع القمح للخارج ودوكا بالعكس 10 مليار دو دولار نشروها من الخارج فيها القمح فيها الحليب فيها اللحم وهي رايحه دونك يفو ابسولومون باللي الشعب الجزائري كاين 42 مليون جزائري يقاد الماكله اللي ياكلوها لازم نديروها في بلادنا ما نجيبوهاش من روس ولا من فرنسا ولا من اسبانيا اي سانكيام ايليمون اي سا سي تري امبورطون يفو des usines en Algérie, les hommes diront bon, ça c'est pas cher, ils font dans le pays. Alors comme tu vois le harag, le problème c'est le harag. Alors ils harbent parce que ils cachent le harag dans le pays, ils cachent le futur dans le pays. Donc il faut attirer les investissements pour développer le tissu économique en Algérie. Bah, واحد qui sort de l'lycée ou de l'université, il dit بلي ما نروحش الخارج parce que على بالي بلي في بلادي كاين الخدمه. Il y aura du travail en Algérie parce que nous allons tout faire pour attirer les investissements d'Algériens qui vivent à l'étranger et des investissements étrangers en Algérie pour développer les petites et moyennes entreprises où hadou Jazairi rab sebab le machallah fi kharj lazem ay wahed li ando kafa'a wala ando chwiya drahem ba yedir istismar fi lblad nqoulou lou marhaba bik ba dir business fi Jazair w ba tkhaddem chabiba Jazairiya
Donc il faut susciter l'espoir et un avenir en Algérie. Donc je résume. Et Doulat al-Qanoun, la Saha, l'Adala, le Tarbiya et Filahab et évidemment l'investissement économique. Barakallahu fik. Et barakallahu. Et le chiffre d'Inhar. Là, là. Naïm, Ak. صح ما جيت لك صح تفضل لو بوسونسيبل تجي لك هذا خمسه صافي دير 20 20 راكم الله يبارك البريزيدون لوكاجمون 21 اور او قال الشعب دوكا تجيك سيريو سيريو دوكا نهضروا دراهم بو اوغمونتي لي سالير بو اوغمونتي لي روتريتي بو اوغمونتي لا بريم لا بريم دي دي دومبلوا بور ايدي في الصحراء شكون اللي قال لك اوغمونتي لا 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 حبس لا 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 حبس حبس هنا هنا لا لا حبس حبس خير الهضره لا دوكا لا لا هنا هنا عندك البوان سنسيبل ما نكتبوش على الشعب حبس اي بوان سنسيبل بوان سنسيبل ديك الانفلاسيون تاع لو بي بي تاع سالا تاع مليون تاع جوج ملايين تاع زي 60 ils ont jamais fait calcul à mon avis اسمك حورة جبناينا اش كي جو دير ان شاء الله هذا القدام تا بو اوغمونتي لي سالير بو اوغمونتي لي لا روتريت بو اوغمونتي لا بريم دو شوماج تاعهم ils ont décapé ils ont abandonné les femmes ils ont les ado ولاد ils ont pas leur mari la mère الله يرحمهم الفقراء tout ça là de quel dic pas sensible comment tu vas régulariser la banque centrale d'Algérie pour الخرجوا من الانفلاسيون اليوم رانا نيجاتيف رانا ماش بوزيتيف لا مون الجزائريان راه طايحه كومون دو سورتير دو لا بوك سنترال دالجيري فير لا نوفيل بوك سنترال تاع 2019 الجزائريان كومون توا شونج لا موني تاع اليوم وتاخذ ان شاء الله اي كومون توا فيلتري دابور فو فيلتري افون سا قبل نخرج بلا بوك سنترال تاع اليوم الجزائري فو فيلتري كومون توا فيلتري الناس سرقوا دراهم الناس برونشيت مون دارجون كومون تراساج معناتها ان غرو كيفاش تخرج دراهم اونسيال موني فيغ لا نوال موني كومون تفا فيلتري ينخرجوا بلا بنك ينخرجوا بلا بنك ينخرجوا اونسيال بنك روح لا نوال بنك تما لا اون بو تيرميت اوغمونتي لي سالير Mais sans ça, on ne peut rien faire. Non, les salaires, il faut d'abord créer de la richesse. On ne peut pas augmenter les salaires à chaque fois. Oui. Rani Mac. Je viens du monde de l'entreprise. Donc, une job. Barakallah. C'est la question, Barakallah. Lula, à comme tu veux dire, c'est dommage, mais je vais te dire. Voilà qu'on a dit ça. D'abord, on va changer de monnaie. C'est-à-dire, on va changer de monnaie pour lutter contre l'argent, l'inès et le fioum d'Artem. Exactement. Le fraîche. Donc, c'est-à-dire qu'il faut sortir, il faut obliger les gens à sortir l'argent et à rentrer d'armes. Ben, il bête l'Europe contre le nouveau dinar. On va créer un nouveau dinar. Inch'Allah. Ça, c'est pour lutter contre l'argent noir. Adil Loul. Et la spécialiste, l'homme à l'aise bizarre. Anticapitaliste. Oui, oui, mais d'abord, on va comme. Oui, mais ça, la question de la mondialisation, c'est une chose. D'abord, en Algérie, le problème est basique. C'est que pour obliger les Algériens à sortir leur argent, il faut créer un nouveau dinar. Un nouveau dinar. Donc en gros, on va remplacer les anciens dinars par les nouveaux dinars. Deuxièmement, donc la première chose à faire. Il faut créer deux banques, moi je peux. Il faut renégocier tous les contrats de gaz et de pétrole avec toutes les compagnies étrangères. Alors, Kamnaz Galouli, mais c'est pas possible. J'ai dit, si, c'est possible. Parce que dans tous les contrats, regarde les contrats, t'as le gaz ou t'as le pétrole, il y a une clause. Il y a une clause qui dit on peut modifier. Ah, il y a Texaha. Chef. Papi, tu vas aller chermer nous. Voilà, Adam Adina. Adam Betlou, Hada. Tu vas rater, mais tu vas changer de dirham. Si tu vas changer de dirham. Attends, je finis. Un général a 800 milliards d'armes. C'est Jamel. Je finis. Donc on va changer le dinar. Il y aura un nouveau dinar. Ce qui fait que, et où est-ce qu'il y a un dinar qui marche ? Il y a un dinar qui marche. Un dinar, je dis. Ou bien il y a un dinar qui marche. Il y a un dinar qui marche.
يا سي محمد يا خالتي اكزاكتومون انا من جاوك بارك الله فيك عندك شهريه بارك لي ساك جولي اسكو باباك ولا امك طوعكم كيما مدفوفه في الجو هذا الدرهم دونك اون فاميت اون روميز ا زيرو de l'économie au noir en Algérie grâce au nouveau dinar. Et on ne va pas mettre les gens en prison, on va simplement mettre une taxe de 5%. Alors, finalité. Une taxe de 5%. Un an de 15, un an de 15, 15, un an de 15. 15, taura, oui, taura. 5% et on va changer l'argent. Allez, Lula. Et on va obliger les gens à mettre l'argent dans les banques. C'est-à-dire qu'on va rétablir la confiance dans le système bancaire algérien. Donc, allez, Lula. Donc maintenant les contrats, qui m'a goûté les contrats de gaz et de pétrole. Dans tous les contrats, qu'est-ce que vous avez fait là ? Il y a un truc. Qui dit, on a cadre de l'adlo, les contrats, si les conditions économiques ont changé. Et depuis que le pétrole a baissé, cela constitue un changement des conditions économiques. Et avec la renégociation de tous les contrats, on peut récupérer entre 5 et 10 milliards de dollars par an. 5 et 10 milliards de dollars par an. Et un des premiers objectifs qu'on va réaliser, Inch'Allah, c'est qu'on va instaurer des allocations familiales pour les familles algériennes qui ont jusqu'à 3 enfants. Il y aura un contrat entre chaque famille, chaque mère, chaque maman, et l'école, de façon à ce que la maman puisse suivre l'évolution scolaire de son enfant. Est-ce que les belles coupes, film madrasa jazeera, à chaque fois par exemple, ils dérougent les parents d'élèves, les belles coupes, les parents d'élèves, par exemple, une classe, les fera par exemple, Rabaïl, les belles coupes, ils ont Zoujbark, il y a un abandon total des familles algériennes par rapport aux enfants scolarisés ou à l'école primaire, à tous les niveaux, oui. Mouchkel Ravim. Voilà. Donc, au Jazeerin, à la belle com. Qui m'a dit ça, qui m'a dit ça, à Théo Madraham ou Zéro Rouaham. Donc, on veut mettre en place une allocation mensuelle de 10 000 dinars par mois à chaque maman d'enfants, jusqu'à 3 enfants, dans le cadre d'un contrat entre l'école et la maman d'enfants scolarisés dans le système scolaire algérien, de façon à responsabiliser les parents d'élèves et de façon à augmenter le niveau et surtout aussi responsabiliser les enseignants. Parce que Dokar Amalagdinga, c'est l'abandon total. Jusqu'à 18 ans ? Jusqu'à 18 ans. Après, dans la bourse, on va revaloriser. Ça veut dire c'est comme le système français. Non, système international. Là, parce que en France, il y a l'APL. Monsieur Falassa, par qui de l'OKIMA ? En France, il y a l'APL. APL, c'est pour le. Ou la CAF. C'est pour le logement. La CAF, ça. C'est allocation familiale, ça s'appelle. Voilà. Oui. Attends, les brigadiers, les génies, la femme holée. Juste une dernière question. Oui, mais il faut venir ici. Parce qu'on n'entend pas de loin. Il n'y a pas de réseau d'ici. Il faut venir ici pour entendre. Voilà, bébé. Voilà. Là, on a parlé de l'échef Jazeri, c'est pas où on a parlé. À l'aide des chiens, je peux pas bouger de cet endroit. Barakallah, on fait ce qu'on vient. Il y a pas de problème. Ok, merci. السلام عليكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اسمحوا لي شوية، راني شوية نحشم، ما نحبش نشوف نحشم، جو بو با. أننا جو ريبون جو سوتيان البروفيسور، جو كوني با الأستاذ كبيري، لا بارلي لا با فيني. بون، أون ديسكوتي أن تي بو، جو داكور سور سارتان بوان افيك لوي. أبري كاين السيد هذاك كيما بوسي ان تي بو، باسكو مو جي توجور كان جي اون ديسكسيون افيك مسيو نيكاز، جابورد توجور سو سوجي افيك لوي. موا سكي مانتيريس سي لا بوبولاسيون، سي لو بوبل الجيريان، جو لو دي اي جو لو ريبيت. Tant qu'ils ne mettent pas dans la tête qu'il faut évoluer, qu'il faut voir les choses autrement, tant qu'ils sont gardés avec des. Mais qu'est-ce que je veux dire? Mais qu'est-ce que je veux dire? Augmenter. Ah non, je suis un peu plus. Augmenter le 100 euros, je veux dire que je suis وذاك تبدلنا تحسبنا الجيش تبدلنا في الميات ولا نهضر على فرنسا ليه الشعب نقول لك حاجه ايكوت ايكوت جو في دير اون شوز مو جو في ريبوندر اون فوا جي ابلي ان كوزان جو لي دي ايلي دون لو باتيمون جو لي دي اسكو سيتي بوندور مو دو رمضان قال لي قلت له واش ما كاينش خدمه قال لي نو الخدمه كاينه في البلاد هذه في البلاد وانا هنا قلت له ما كاينش خدمه قال لي الخدمه كاينه قلت له السلعه ما كاينش باسكو ايلي دون باتيمون سيمون فيراي توزا قال لي نو كاينه قلت له واش خاصك قال لي خصني الخدمه قلت له اوه
قال لي يبكي ويقول لك ما كانش خدامين وشوماج منا قال لي نقول لك حاجه كاع داروا كماين وكاع يحسبوا روحهم معاليم يفول توس دوفنير دي باترون سي سا البروبليم تو الموند بو دوفنير ان باترون تو الموند حبوا كما قالوا الاخر قالت له شوف خدمه الخو قال لها يا ما راحش لها ليكول قالت له انت على قال لها واش نشوف له قالت له شوف له الوزير قال لها ما قراش قالت له انت عليها قريت نقول لك حاجه وكون نحبوا وزير وكون نحبوا المدير وكون نحبوا دخلنا كوستيمات لاس كيفو فير كيفو اتاكيو الجيري مو جو نشوف مع رشيد سكيفو اتاكي اون بريوريتي اون الجيري سي ليدوكاسيون تو موند اون ا بارلي ليدوكاسيون اي لا فورماسيون اي لا فورماسيون ici هنا يدو جي في جو بوا دي روبورتاج دي كوليجيان يدوهم سور لو شونتي يورو لهم سي كوا لارتيزانا سي كوا سوسي سي كوا سوسي حنا ما يحبوش يتعلموا لارتيزانا ما يحبوش يتعلموا لي ميتي دافنير يدي يخدم يدير اون سوسيتي ولا يخدم حاجه يدير ربعه دور في جيبو راح يقتلهم في الصحراء يدير الطوموبيل راح يقتلهم يشيرش با ايفوليو يشيرش با سي سا لو بروبليم كاين سي اف بي في الجزائر سنتر دو فورماسيون بروفيسيونيل واش رايك il y a des centres ils ont toujours existé les centres de formation ils ont toujours existé بصح نقول لك حاجه لي جون ناس تاعنا نقول لك حاجه avec tout respect que je dois c'est pas tout le monde mais كاين الناس ما يحبوش خدمة هذه كي تقول له ماسون شغل راك ضحكت عليه شغل راك عيب كي تقول له بانتر يقول لك تقول له راح خدم بهذا هنا لي سيرفور اي طرافاي ايزون لا فيرتي هنا يخدم لك ان سيرفور هو اسمع نقول لك حاجه بون سي با لا بين دالي بلو لوان ولا هضر لك على البلاد في البلاد نقول لك حاجه مو جيتي ريسبونسابل دو ماغازان جو ترافاي كما ان باترون ايسي ايسي ان فرانس وطلقت الخدمه هذيك وانا نخدم في لا بلومبري حليت سوسيتي دو بلومبري نخدم فيها الحمد لله جو سوي فيير فوالا سي لو سي با لو بريستيج سي با يفو افوار اون دينيتي يفو سافوار سكو تو فو سي تو يفو الي اون افون سي با تاع زعما ويا جو سوي كذا ولا نا سانفو ريان دير اللي يخدم واحد يخدم بلا دينيتي دي دراهم حلال يديرهم في جيبو كونت يدور لا كونسيونس ترانكيل سي البلوز امبورتون مانام باش نقول لك هذيك تاع تهضر لهم الشوماج وزيد لهم ياك يكونوا كاينين دراهم كاينين الا لقيناهم ان شاء الله ها الا كاينين دراهم الا كاينين دراهم وكش ما بقاو في لي بونك اي باي وي بوركوا با مي سي فوالا دابا الخدمه هي الشيء اكزاكتومون سي لو ترافاي اولا نقول لهم جو سوتيا لا جون دام توت الور الا دي وي جو دوموند ا تو الموند ا تو لي جون الجزائريين اي تو البوبل الجزائريين ان شاء الله يا ربي راكم تسمعوا فيا نهضر لكم العربيه ديروا لي كارت دو فوت تاعكم روحوا فوتيو بور نيمبورت لو كي فوتيو على اللي بغيتو فوتيو اللي حبيتوه فوتيو عليه مي فوتيو كومام وقولوا باللي هذه راهي بلادنا ماشي بلاد واحد اخر ونخدموها لا دنيير فونا في مانيف بور لو غاز دو شيست هنا سي دي فرونسي وتوتال سي سوسيتي فرونسيز توتال سي سوسيتي فرونسيز وتشوف في لي ميديا يعطيكيو فيها قال لك سي لا سوسيتي لا بلو بوليونت تاعهم دخلهم والكور تاعهم ويقول لك سي لا سوسيتي لا بلو بوليونت وما تخلاش لي تاكس وحنا جايين يديروا اش كيفول عندنا حنايا مرحبا بكم فوالا يا واسمحوا لي لاك ما جي دي في انت لا راك عجور راني عجور راك عجور لا غير فورماتي وبارك الله فيكم وان شاء الله ربي ربي ان شاء الله يعاوننا ويقدرنا ان شاء الله هذه ان شاء الله صحيح سي جمال سلام دوك نعطي واحد الانترفونسيون صغيره عليك السلام عليكم الزول في الله اتاسيون بوتفليقة اتاسيون يما يما بابا طيحوا ولا كذا شوية احترف في الراي اسمعوني اسمحوني يا طرب شوية احترف تاعو سيوخ تبلع عملت لي حياة اسمح لي هذا ماشي ثورة هذا ماشي ثورة هذا سبابو انا جيت نتي انترفونسي على كمال خويا علاه كيقول لك الجزائري ما يحبش يخدم ماسون ولا مانوف يا خوتي حنايا من 62 انا ما نحبش ندينيغري لي جون اللي يقول لك ما يحبش يخدم باسكو علاش دوك كمال باريزون حاب يبني باتيمون ولا فيلا ولا يكون له شحب حنايا هذاك الخدام كيجيبو لو مانوفر ولا لو ماسون ما عندوش اوكين سيكيريتي والو اسمح لي تخلصوا لي تكمل به 15 جور شهر تاع الخدمه تقولوا تربح ما عندوش مسكين صافي دير يخلص يروح يشري واش ياكل تربح هنا ما تقدرش تخدم اوبلاك ما نهضوش هم يخدموا حنا كلش اوبلاك في البلاد تجيب مانوفر يو كان في البلاد الشونتي
هذا الشونتي عنده لاسيرونس تاعو مالادي عنده لي ديكلاري، والله ما يجي مساكن في الفلوكات، اقسم بالله ما يجي في الفلوكه كما يقولوا الغرب البوطي ولا ما يجيش، ما كاش الخدمه في كاين لو بريكولاج سي لو بروفيزوار كي دور، اللي يقول لي كاينه الخدمه ما كاش، ولي سونتر دو فورماسيون خويا كمال تهضر عليهم، هنايا في الغرب ما نكومباريوش لانكومبارابل، باسكو هنا كاين دي فورماسيون تاع سمانه تاع 15 جور تاع 10 جور، سي دي فورماسيون اكسيلي تي فاي فولي، في بلاد سي تو رات انسيسيون على عامين تاع لابرونتيساج هذه. زعما يقول لك اون 2018 تبدا في 2018 سبتمبر سي تو رات لانسكريبسيون تري حتى 2020 صافي دير ما عندكش لا بارب 2020 عندك لا بارب. السلام عليكم بارك الله فيك. بارك فيك صحيت سي جمال راح يكون وقيلة اليوم شويه سخونه. اسمع نقول لك حاجه لي جون الجيريان انفان جو سوي بلو جون مي جي فوزي بارتي دو والحمد لله وخاوتي والحمد لله شوي فيير جاي نقول لك حاجه جاي ريسبونسابل تو سا جافي ان جون ميدسان الجيريان كي اريفي الي تون سانكيام اني كي ترافاي كيسيي افيك مو جافي اون دام كي تي اون فان دو اون فان دو جزائريين qui était urbaniste. Bon. Et j'avais un architecte, pour te dire. Ouais. C'était des jeunes, alhamdoulilah, ya rabbi alamin, balakram et choufouf l'hadaka, ou talit fihom, ou hazitom fougrasi. Parce qu'on dit d'être le bled. Je leur faisais, je les arrangeais à tous les niveaux, que ce soit au niveau des plannings, que ce soit à tous les niveaux. Alhamdoulilah, ya rabbi alamin, je suis fier. Hadou nas, j'ai ouïa qara, ou ta'almou haja. Wahda haja, wahda khara. D'goul al maçon. والله العظيم الناس اللي نعرفهم وهز درك عيط للتليفون للبلاد وبالك جماعه اللي راهم قاعدين لهنا سون توس باسي بار لا اقسم بالله هي الماسون هي غير يشوفوها كل الهلال تاع القمر الي تري دو موندي مي بيرسون نو فيل فير في تا سوسيتي اسيور توا مون امي في تا سوسيتي سي فري كو ما عندناش لا سيكوريتي سوسيال كي سي كون ايسي ان فرونس مي في تا سوسيتي ايفولو ترافاي الماسون هي يفو انا نقول لك حاجه كاين واحد راح جاب ان بلومبيي في البلاد اسمع يا جمال نقول لك حاجه هذا يحكي لي فيها والله اعلم هذيك بيني وبين مولاه جاب بلومبي في البلاد البلومبي في البلاد واش اللي هو جاه بيديه قال له جيب لي القرعه تاع الغاز خلصها مول الدار وكي لحق غير لحق قال له هات لي القهوه والقاطو لازم ديجوني صاحبي وضربوا مليون خدمه تاع ساعتين وتقول لي ما يحبش يا اخي تعلم ميتي اصلا نقول لك حاجه لي فورماسيون اكسيليري ايسي اون فرونس سانيكزيستو با Ça n'existe pas. Ça, c'est au sein des entreprises. Quand tu veux faire une formation accélérée, tu vas avec l'entreprise avec laquelle tu travailles, tu t'envoies pendant une semaine, pendant un stage, voilà pour une formation. Moi, quand je voulais faire la formation de la plomberie, c'est une initiative, je l'ai fait, ça m'a pris un an. Un an. Normalement, c'est sur deux ans, c'était, je suis passé par le Pongicif. Au départ, je voulais faire un... Taxe d'apprentissage. Exactement. Voilà. Ce que je voulais dire, c'est ce qu'on appelle le fongicif. Ça part au fongicif et tout ça. Exactement. Ils cotisent. Et la formation que j'ai faite, ça a coûté à la boîte, ça leur a coûté 15 000 euros quand même, qu'ils ont payé. Sans oublier qu'ils me payaient mon salaire. 7 millions. Et j'étais payé, hein, j'étais payé. C'est-à-dire, je faisais la formation, ils ont payé la formation, et c'est ça l'avantage qu'il y a. Hena, les sociétés, le privé, mena, hadrouche alihom, msakini, moussouf, chab, tal, khaddama. C'est vrai, je suis entièrement d'accord. Yahartou alihom. L'État, bech, t'lga place, fal khaddama, fal l'État. Ça dépend, t'lga fonctionnaire, ou la t'lga hadjakhra, ou la t'khaddama, ad son attraque. Apparemment, c'est les mieux payés. Son attraque, ils sont très, très bien payés. Mais, n'engoul, le chab, les jeunes, hadou. Mishim, t'sennèche. ما يستناش باش يديروا لك دير روحك فو با اتوندر لي زوطر فو با اتوندر لي زوطر دير روحك فوالا اخدم ودير ما يستناش يجي مسيو نيكاز بريزيدون ولا انتال باش يجي يقول لك نمد لك ولا نكمونتي لك في الشوماج ولا ندير لك هذيك الحاجه ولا ندير لك هذيك كاينه الخدمه يا بوكو دو اوني سي ديفولي اوني سي نخدم ندير بروجي ندير اون سوسيتي جافونس بتيت ابتي بشويه والله العظيم جو كوني كلكا اون بيرسون والله العظيم جلي كونو تري لونتون جو بارل دو سا الى كومونسي دو ريان دو تو Il a commencé le bled, oui. Il a commencé. Un petit là, oui. Il a commencé, il n'avait rien du tout. Au bout de bichouille, il travaille dans une société. Alhamdoulilah, donc là, il prend mais vraiment des très très grands projets fait le bled. Ah, chauffe, nous voulons que Hadja. N'joubek Karouji. Chauffe, il se m'a dit, je ne suis pas contre tout le monde.
يا ولدي اسمحوا لي بالك بالك نا الناس بالك راهي تشوف هذيك مي جو سوي با كونتر الحراقه هادو مساكن كاين اللي حرق باسكو الله غالب جو نسي با كاين واحد مي كاين الناس جاوا من البلاد جاوا خدموا جاوا لهنا داروا لابنير على رواحهم خدموا على رواحهم جاوا باش يخدموا وكاينين جاوا بور اوتر شوز فو يفو لدير اوني يفو لدير انا واحد النهار جيت افيك ان امي ان جون حراق هو ديجا كان حراق بالك راه يشوف لا فيديو من بعد يحيط لي يقول لي هذه الهضره تاعي جيت افيك لو نقصر معاه سان امي قاعدين نقصروا هكذا ومن بعد شاف واحد قال لي توسي كمال قال لي قلت له واش قال لي هذا هاك تشوف فيه قال لي هو حراق قال لي جا اسمحوا لي حراقين انا مش شوي با كونتر فو بصح ماشي مي با تو موند دون لا ميم اسيت يعني باش نو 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 باسكو باش يفهم واش حاجه اخرى قال لي هذا ينو يب في الليل بعد قاعد ينوض على الربعه تاع العشيه يروح دوره يضرب دوره في المكازا يا بري في سون بيزنس سي با لا بون ايماج كون دون سي ماشي مليحه الا يجي يخدم مرحبا به ورانا كل جينا هنا باش نخدموا نديروا تاويل على رواحنا باش كش ما ربي لحقنا واللي قادر اللي راه قاعد في البلاد وما لحقوش ربي باش يفوت انا جلور دوموند نو باريسكي لور في باش يجي في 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 بوتي ويا ريسكي بلا في تاعو يا توجور ا مويان هنا راك بالك بون سو كي نون با فيكو سو كي نون با فيو ليترونجي سكي سباس دون ليترونجي فو كرويي كسي كسي سي سي لي بارادي سي با فري باش دير لهنا لازمك تخدم تو دو فير تو مي تو كون جي تو سي تو اه واي اه يا شوف نقول لك حاجه هذه بور اسكو انت لا اسمح لي ارجع اسكو انت في حد ذاتك تتقبلها هذه باش ام تقول لوليدها هكذا انا جو بريفير وليدي اسمع انا نقول لك حاجه جو بريفير وليدي لا كو 15 ans الى توت لا تو لافنير دوفون لوي جو بريفير ياكل معايا طرف خبز وكاس ماء ما نبعثوش on va demander oui non mais on n'entend pas c'est pas la peine il faut venir ici pour Oui, mais l'image donc حكينا عليها من قبل كاين اي بروبليم باسكو كي حكينا قلنا بون pour la location familiale à partir de 3 enfants c'est ça jusqu'à 3 enfants aller à l'école le suivi والله العظيم نقول لكم حاجه واقيله لي سويفي تاع ليكول في البلاد يا باك لو سويفي د ليكول اسكو جو ديزي رشيد تالا سي لو سويفي بارتو الولد يجي الى راه صغير هاو يلعب في الدار أباني بدي يكبر شوية بدي يخرج مع أصحابه البرة ومن بعد خلاص يولي وليد الشارع دار يلعب الطفل هذاك أخرج ليسونسيال تخليني نريح ترونكيل سيرتو لا عادوا زوج ولا ثلاثة والدار صغيرة والله غير يديروا لهم بلانين نقول له تدخل تخرج تدخل على 8 تاع الليل فو دير لا رياليتي يا با تسويفي يا با كوم ايسي سي با سي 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 كم سا سي كم سا تفضل مشو دابور ابخي بارك الله فيك سي كمال ميرسي بور تيمونياج ليديوكاسيون اي سورتو اميليوري لا كاليتي دو في دي زالجيريان سي لا سي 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 بلوس امبورطون ان شاء الله يا رب بارك الله فيك اون ابلودي هلا يعطيكم الصحه جو فودري فير كور اي امني ان تيمونياج الا À la fin des années 80, moi je suis en France depuis, de manière continue depuis 79. J'étais là avant, mais fin des années 80, on a mes frères et moi, on a très bien travaillé et on a emmené en Algérie. Hna, fait Paris. Okay. On avait bon, sans entrer dans les détails, je ne veux pas trop livrer ma. En tous les cas, on a acheté une usine clé en main, chez le plus grand fabricant au monde de machines pour la gaufrette. On l'a emmené en Algérie. On a eu à l'époque, il fallait l'agrément, il fallait la signature de ministre. On a obtenu la signature de cinq ministres. On a obtenu cette signature. Et on a payé cash, sans crédit. Attendez, je finis l'histoire. Le matériel est resté 2 ans, s'il vous plaît, il restait 2 ans stocké au port d'Oran. Au bout de 2 ans, toutes les cellules photoélectriques, tous les tendeurs, pour dire c'était foutu. On a été obligé d'acheter une deuxième chaîne pour avoir une seule chaîne qui marche. Le terrain, il nous fallait du gaz, il nous fallait de l'eau,
il nous fallait l'électricité. On nous a donné un terrain dans la banlieue de Thiérette. Moi, je suis d'Oran. On a acheté cash un terrain. Pour vous dire, quand on a commencé à démarrer, avec toutes les on a eu défilé chez nous des gens qui voulaient corruption, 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 corruption. On a refusé. Et on avait un associé en Algérie. Ce jour-là, par hasard, moi j'étais gérant statutaire et associé majoritaire. Ce jour-là, c'était le gérant qui était là. Moi, j'étais plein de farine, parce que je travaillais avec les ouvriers et tout ça. Et lui était en costard, il aime ça. C'est son truc, un petit bouc bien joli et tout ça. La police arrive. C'est qui le patron ? L'homme, il est menotté, il l'a embarqué. Oui, oui. Parce qu'on avait, on avait une autorisation provisoire des prix qu'il fallait renouveler. Et le gars, le sous-directeur des prix, moi je m'en fiche, je balance. Le sous-directeur des prix a demandé du fric, on ne l'a pas donné. Il a demandé à 20 sociétés, à la Seigne, à Oran, zone 3. Il a demandé à 20 sociétés de donner la pièce. Ils ont tous donné, et nous on était 5 à ne pas donner. Ben, ça s'appelle comment ? Voilà, tu fais un dessin. C'est, voilà. Plus que Tchipa, c'est du balèze. Et donc, on n'a pas voulu. Le gars était mis en tôle. Enfin, bref. Ensuite, il y a eu plein de choses. Il y a eu les années 90 où c'est complètement cassé la gueule et tout. On s'est retrouvé sans rien. Je suis revenu ici par la petite porte. J'ai recommencé ma vie autrement et tout ça, à zéro. Avec des enfants et tout ça. Pourquoi je raconte cette histoire que j'ai voulu faire le plus condensé possible ? C'est pour dire, je reviens à l'histoire de l'éducation et aussi... Quand on a l'éducation, on a le sens de la morale, on a le sens de la responsabilité et on a le goût de la sanction. Chez nous, il n'y a pas de sanction. La décennie noire, on a pardonné aux gens, on leur a donné du fric. Et aujourd'hui, je connais Galdarouk, il faut oublier. Si tu veux savoir où tu vas, il faut savoir d'où tu viens. Je ne peux pas comprendre. On doit le faire. On doit le faire. Ce sont ces mêmes gens qui ont été jugés arbitres des deux côtés. Ils dirbek ou ils hkoum alik. Il y en a marre. Il y en a marre. Barakallahu fik. Moi, j'aimerais avoir le témoignage des anciens. Des anciens. Balish, la chouïa. Quel marfifa ? Quel marfifa t'as les anciens ? Chou. El Hajj. والله نتعبك نتعبك دقيقه ودير الكرسي هنا على بالي بلي راك مريض باش نشفي عليك دقيقه برك وجيب له الكرسي دقيقه برك الحاج شوف هذه باغي بلي زونسيان فين يهضروا كلمه برك كلمه اي كلمه خفيفه برك راكم تشوفوا لي زونسيان حتى نحترموا لي زونسيان لا تفضل لي هنا الحاج ولا بالعقل شدك يا الحاج بسم الله بسم الله السلام عليكم السلام وبركاته انا شان نقول انا نتمنى لهذه البلاد اللي النجاح ان شاء الله خاصه الناس كما خوتنا اللي موجودين هنا اللي قاعدين واقفين هنا على هذا الامر تاع تكون عندنا غيره هذه هي اللي نقولها على البلاد وما نحن من 62 رانا مارسين في هذا الامر انا 62 كانت عندي 18 طون والشاهد ماني اي والحمد لله كان عندي يتامى وكل ما يلزم نجحتهم وكبرتهم وخدمنا ما خدمت لا عند الدوله ما خدمت لا عند خدمت روحي عند في رزقي في رزقي وصلت نعم فهذا خدم الحاج خدمت الفلاحه في الاولى خدمت الفلاحه كان والديا فلاحه الله يبارك بويا وجدودي وكاع جدودي كانوا فلاح وما زلت فلاح الله يبارك صافي بليزير ما زلت فلاح وما زلت كوميرسون وما زلت اندستريال ما شاء الله كاع نديرهم الحمد لله راني حبست تدير حبست الصناعه باسكو علاه لقيت ما تعرقيدات في الصناعه هو كما قال خويا دروك السيد هذا تاع وهرن بلي وقعوا له مشاكل تاع من الرشوه وتاع الامور عندي دوسي باش ندير انا مينوتري
في ولايه معسكر يعني عبد القادر ما شاء الله. حطيت الدوسي تاعي او نيفو دو مينيستير دو لاندستري باش نبور افوار ان اغريمون من 2012 ما ديتاش. ست سنين والله غلبتني انا. من 2014 رسلوا لي كورتيه باش باه نمثل ملاير شوف. اي ما سحقيتش انا هذا الخبزه اللي ناكلها كيما هكا. هذه هي. وفي مجال الصحه واش رايك؟ الصحه مخروبه. الصحه ما كاش ما عندناش مخروبه في بلادنا. انا شاني ندير هنا؟ انا جيت مريض. مرضت هنا. هلا مرضت هنا. هنا طحت هنا ونيرجونس. ايوا راني الحمد لله دوك راني الحمد لله. بوندون تروا وانا في مطروح من حاشاكم اللي سانيتير ما نروح لهمش. لازمون تجيني داري من ذاك لذاك ترفدني. راني بالكورسي دروك الحمد لله عندي. ريح شويه دوكا. لاني شويه الحمد لله في رحمه ربي يعني بشويه راني الحمد لله. ماشي حاجه سهله. ايوا هذه هي. هذا هو الامر تاعنا حنايا اللي خصنا في بلادنا. لا صحه لا حتى حاجه. وتقدر تداوي في البلاد ولا لا؟ كون قدرت نداوي انا من طحت هنا. كي طحت انا جيتي هوسبيتاليزي هنا في لوبيتال كوشان. قعدت هنايا بوندون 40 جور في لوبيتال كوشان. وراني نتبع في التريتمون وراني داير كورسي انا داير لي كورسي او نيفو دو لومبير في ظهري. ايوا اسكو في معسكر يقدروا يداووك ولا لا؟ ما ينجموش. ولدي كيما لقى واحد اللي هيته ان بروفيسور في لوبيتال في الاخرى في ليستو غاوغون. قال له السيد الشيء اللي وقع لباباك الناس ما ناضوش راهم مازالوا وكاين اللي ماتوا. نعرف واحد انت عندي لا موناج عيطوا لي في البلاد قالوا لي راه مات. يقول له جعبه وتحط غشام غشام. شي حاجه سهله. انا في الوقت هذاك اللي روحت باش ندير ان كولوسكوبي في الكلاكليديك نجح. هذه قبل ان نطيح هنايا طيحوني ثم في الانستيزي طيحوني. في الانستيزي طيحوني. كيف تطيحوا؟ مانيش عارف. قال لك ما نجمناش نرفدوه ما نجمناش نقلبوه. انا قبل يديروا الانستيزي نشوف 8 تاع الناس مدورين بيا. داروا لي الانستيزي انا غبت ما عرفتش روحي وراني. بس عشت 8. هو ان هنا مين لحقت هنايا زوج تاع الفلوسات كي الحمامات. جبالي بلاد وضوطي روحك. قلبوا لي بلاصتي وخدموا لي كاع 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 اموري. يعني ما صابوا والو. قالوا لي عندك ما واه لانستيزي جينيرال. واه هنا درته. هنا دو فوا. واه شتي انا فين درته هنايا. كان عندي والو. ستروحك مليح. واه ستروحي مليح. ستروحي مليح. دوك شتا هو الطبيب الجزائري ولا قاوري؟ لا قاوري. قاوري. ماكانش الجزائري؟ ماشي الجزائري. عندك واحد راني نسويفي عندها في مونت لا جولي دروك. على امر واحد اخر جزائري من من من, من حوسي داي. تبارك الله ما شاء الله. وشكون يحطك؟ نعم وشكون ميتسان؟ راه يشوفك لايف. طبيب اسمه والله شنقول راه هنا عندي عادي هنا ما يديروا لا بيبليسيتي سي بور سا نورمال. دونك من بعد نوريك نعطيك. لا لا ان توكا باش شفع عليك الحاج. لا ما نسيت من حاجة نسيتها مانيش عارف. تفضل تفضل خذ راحتك. وي ما شاء الله نقول لك راحت. دوك انت كلموا لي ياه عمي دوكا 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 لاجيري خصنا رجال كيما هذا كيما انتوما كيما نساو رجال في صغار نساو رجال ان شاء الله. هذا اللي خصنا هذه نتمنوها تكون في بلادنا. هما هذو لي زونسيان خلاوها.
هاو خلاوها والله لا خلاوها لا ماشي كاع ماشي كاع لي زونسيان وي ماشي كاع هادي براسك كاع كاع شاف هادي اللي نصرك الله يهديك الناس تطلع الكابتور ديرو هكا هذا ما خلاوها اي والله جعل الخير ان شاء الله بارك الله فيك بت خطره هذه 74 داروا ان شو تيران باش يديروا سون لوجمون سون في معسكر في معسكر واه في فروحه بلديه فروحه باش يديروا تاع الثوره الزراعيه في وقت بومدين هذا خير وقت بومدين واختاروا مضرب تاع فلاحه جيت انا وزوج تاع جماعه اصحابي قلنا لهم يا ودي هذه ارض تاع فلاحه ما لازمش باش يجي هاوي لابد تدور المشروع هذا راه هي في الجبل راه كاين تما ديجا بالتفقوا تخدموا لي روكار وهذا الصوالح كاين الواد وين يروح كاين لابونت كاين بلاصه هايله هايله شاطو دو موجود فيها قال لك لا قال له كان شاف دايره والسكرتير جينيرال تاع الوالي والمير دق هذا المير قال لهم مشوش ما واه ما يحبش ما يحبش الخير للبلاد هذه ديجا في 74 هذه 74 اللي كانت مزيره الامور كانوا مزيرين جافي 30 طون الله يبارك واه 74 هي شاف خي تتكلم يجيبوها موراك يدوك ديريكت 79 ترشحت باش ندير مير الله يبارك في بلديه فروح الحمد لله رسلوا لي ثلاثه تاع الناس بيضربوني هاك من قلبك كيما انا ما سعيد صدقني والله رسلوا لي ثلاثه تاع الناس بيضربوني اي اي الهدف تاعهم الهدف تاعهم واش تهوى بما نترشحش يوسخوا لي الدوسي انا كان الصحه والصغر ربي قواني عليهم ربي قواني عليهم وعطيتهم طريحه مليحه فونجيت لا جاو يضربوني إيه. اما لا دخلوني للحبس كامير واه اي في شحال قعدت شحال شهر شهر انا حكموا عليا شهرين ما بغيتش ولا انا شهر غيبه ما نترشحش بيوسخوا لك الليله تاعك هذا مكان. هذا الهدف تاعك كان هذا الهدف تاعهم برك هذه 74 79 في وقت شاد لي هذه واه في وقت شاد لي واه في وقت شاد لي جيستومون شان نقول لك بزاف واه بزاف وزيدها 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 والرشوه والحاله ما نقولكش بالحساب ايوا هذه هي شوان نتمنوا الخير لهذه البلاد ان شاء الله ان شاء الله ونتمنى لكم النجاح وسي رشيد نتمنوا له ان شاء الله باش يجي البريزيدون تاعنا تاع بلادنا ان شاء الله يا رب العالمين انا مين سمحت به بلي داير هنايا واه ملاقاه هنايا واه جيت من مونت لا جولي جيت لهنايا قلت والله نروح قلت والله غير نقدر نعم بعيده 70 كيلومتر جو كرو 100 كيلو وي شحال كان تبدا الترام من هنا عندك 35 مينيت بالديريكت مقام رابي واه ايوا هذه قلت والله نشوفها الشيء اللي وقع لنا شفناه في البلاد كيفاش صرا نضرينا بزاف اللي نضروا صح خاصيه وقعوا الناس ولا كيما هكذا كاع وقعوا هاد الصوالح ما حسينا به يا حسينا فوالا سي صح حسينا به سي لومو صحيت ايوا هذه بارك الله فيكم يعطيك الصحه الحاج بارك الله فيك يعطيك الصحه وبشفع عليك ان شاء الله اللهم امين صحيتو نعاودو ميديكال اتفضل سي كامل مرحبا بك Je continue sur le point médical. Voilà, après on va laisser Oustad s'exprimer. Oustad, juste parce que c'est une continuité. Oustad, Oustad. Le point médical, il y a un professeur, il a eu médaille. C'est ça, médaille Légion d'honneur, il me semble. C'est ça. Légion d'honneur. Hein? Oui, c'est médaille Légion d'honneur ici par François Hollande, je crois. Et si je me permets de le dire, le gars, hein, il est calé. Il a eu son bac en Algérie, il a étudié en Algérie, il est venu ici. Il a,
il est le directeur de centre de recherche ici en France. Le gars, il est calé. D'ailleurs, il est dans la médecine nucléaire. Il a été invité dans une chaîne, soi-disant une chaîne, moi, que j'avais vue, en Algérie. Qu'est-ce que vous en pensez? Est-ce que vous voulez venir en Algérie? Bien sûr que je suis preneur. Mais le gars, pourquoi il va partir en Algérie? Pourquoi faire? Pour rester les bras... Je demande 200 millions de dollars. C'est pas pour les mettre dans sa poche, attention. C'est pour créer un centre de recherche. Et on lui a posé la question, il pratique des opérations. Les opérations, c'est quoi? C'est les tumeurs cérébrales. Le patient, il rentre, 10 minutes après, Gololo va travailler. Va au travail. C'est-à-dire que c'est bon, la guérison, elle est faite, ça y est, classe. Ça coûte, on lui a posé la question, toujours on pose cette question en Algérie, ça coûte combien cette opération? L'opération, ça se fait qu'en Allemagne. Aux États-Unis, en Allemagne. La France, elle ne valide pas. Ça coûte 30 000 euros. Galolo, et si on l'a fait, si tu viens et on l'a fait en Algérie, ça coûte combien à l'Algérien? Et d'ailleurs, les Algériens, ils ont des tumeurs cérébrales. Donc, Galolo, ça coûte combien? Galolo, 15 000 euros. C'est 50%. Et un centre de recherche, ça veut dire que c'est Nes Bezef, je ne sais pas, il a donné des chiffres, hein, des maladies de cette. Les gens qui sont malades, qui sont atteints de cette maladie, il a donné des chiffres. C'est phénoménal. C'est même des gens, on va attirer, même ce qui se passe en Tunisie. Il y a des cliniques de soins, il y a des machins. Ça peut générer que du travail et que de l'argent en devise qui va rentrer. 200 millions de dollars, c'est quoi pour l'Algérie? C'est rien du tout. Allez, wahda. Deuxième des choses, c'est de parler de la maladie. Moi, j'ai un ami qui est venu, ça fait un bon moment. Il est venu, il a reçu un disque d'une machine de menuiserie. Il l'a reçu. Il était allongé à la dharo à l'hôpital, je crois, Mustafa Bacha. Un mois. Et comme par hasard, on a comme à l'époque dans le pays, il y a eu le معرفة, maintenant les assurances, tata, déroule la prise en charge d'une quinzaine de jours. Il est venu ici en France. Tarobeh. Balak راه يشوف يا السيد هذا. Je lui passe le bonjour en même temps. Tarobeh. ولا يهدر. تحلت هذه ولا يهدر. خدموا له كوارتو. تهلاو فيه. ومن بعد كي كملوا له كلش قالوا له نقول لك حاجة درك. Là tu passes au trésor public. Combien tu peux nous payer par mois? Ne serait-ce 1 euro par mois, on prend. L'essentiel que tu payes. Parce que Dzer Dertlou, la prise en charge, 15 jours, khalas, on ne prend plus en charge. Ça m'a caché, arja alehua. Mbad Galoulou, tu payes petit à petit. Walhamdoulah, balak, je pense que maintenant il les a payés. Ou kemel ma'am, ou le mohem d'assahata, ou le yahdar, normal. Mais qui djabo, le hef le bled, kanou gouloulou, mais il mout. Ha ou le problème de santé, problème médical, le hadna fait le bled. Ma hadna, je problème médical, anan chfalha, n'goul koum wahd l'hakaya. بالك ما تسمعوش بها زدنا نحكيها لكم والله العظيم والله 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 راني نحلف في البلاد ا مومون دوني اي فو تان طون اي بروني لو برومي اريفي بور كي فاس انفيرمي ما على بالوش سيد والله ما على بالوش يدير ليسونسيال يلحقوه بور فار ان تيست ليسونسيال كو تو سي ايكرير تون برينون اون فرونسي سما تروح تعلم البرينون تاعك فيه 5 لتر تو اريف على ايكرير سي بون تو باس روح دير فرملي في السبيطار والله العظيم غير شتها افيك مي بروبر زيو ماشي نحكي لكم حكاوها لي مي جو لي فو افيك مي بروبر زيو هذه باش نقول لكم لو سيستيم دو سكي سباس اون الجيري ستادير كو ميم لو بيرسونيل كي ترافاي دون لي زيبيتو الي انكومبيتون هنا اون انفيرميير سي ليكيفالون دو ميدسان سي 5 ان ديتود اللي هي بالمعرفه تروح تخدم تبالك اروح يدير فرملي فوالا اسمع لا لا ماكش فاهمني مانيش جو كريتيك با لي ميديسان الجيريان جو كريتيك نو راني نحكي لك نقول لك حاجه مو جيتي فوار مون ميديسان تريتون راه خرج في لا روتريت كون جو تو دي لي سورتي لا روتريت سا فو دير كو سي ان انسيان ميديسان كي قعدت نحكي معاه قال لي جو تو دي كيك شوز كامل قلت له وي قال لي اون الجيري دو تري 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 بون ميديسان يعرفهم C'est un vieux médecin. Il y a en Algérie, il y a des très très bons médecins. D'après ce qu'on m'a dit, il y a un hôpital en Algérie où il y a du matériel médical, mais quand je me balèque les meilleurs hôpitaux ici en France.
بارك الله فيك. فوالا صحيت. يعطيك الصحة، ميرسي بوكو. صحيت. صحيتو. Je voudrais juste aborder un sujet à l'Harraga, parce que tout à l'heure, il y avait un ami qui a parlé. Et je pense qu'il faut parler un petit peu du système algérien, parce qu'on a le système politique. C'est le système politique algérien qui pousse ces jeunes-là à quitter l'Algérie, faire le bordé. Parce que pourquoi? À mon époque, je me rappelle que quand on faisait des études, dès qu'on a notre diplôme, on avait l'espoir de travailler. Mais aujourd'hui, la jeunesse algérienne, ils ont perdu l'espoir. Quand on perd l'espoir, il reste quoi? Il reste le désespoir, il reste le suicide, il reste tous ces trucs-là qu'un jeune Algérien, il est prêt à mourir dans le bahar ou à l'éqad dans le bled. Mais ça, c'est la cause, l'élément principal, ce qu'on a, l'élément déclencheur, c'est bien le pouvoir en place. Le pouvoir en place, c'est eux qui ont fait un système pour pousser la jeunesse à quitter l'Algérie. Parce que, je suis désolé, tout à l'heure, on a parlé de la dévaluation du dinar. C'est qui a dévalué le dinar? Parce qu'aujourd'hui, l'Algérie, elle n'est pas compétitive au niveau économique. À partir du moment qu'un pays il n'est pas compétitif au niveau économique, on a la dévaluation du dinar, l'inflation. Ou l'inflation, l'inflation, ils ont créé de l'emploi, ils ont diversifié l'économie. La jeunesse, j'ai eu l'occasion d'interviewer les jeunes. À un moment donné, il faut chercher à comprendre et à savoir pourquoi cette jeunesse veut absolument quitter l'Algérie. Parce que l'Algérie, qui m'a connu l'espoir, les canfiha, mais cache ou le désespoir. En même temps, le pouvoir. Mais dès les statistiques, la jeunesse l'a mis suicidé au Fidzaïr, elle est déjà le chi. Parce que le pouvoir, il a confisqué l'économie algérienne, il a confisqué aussi l'avenir des Algériens. C'est-à-dire, l'avenir des Algériens, c'est quoi? Soit un ma'rifa, il dit d'impôts, ou sinon, il dit que احكم بابور ولا البوطي وراح في البحر وتموت ودernièrement même il y a eu une affaire qui a été médiatisée, je sais pas si vous êtes au courant, la marine nationale algérienne a tiré sur les jeunes qui allaient traverser la Méditerranée. قرصوا عليهم بالداخل الحية وين هذه معناها انا نتحمل المسؤوليه نتاع البوفوار. الناس اللي راهم في البوفوار هما مسؤولين على هاد لا جونيس. باسكو حنا انا بسيفتي ما عنديش حق انا نتهم جان ونقول له علاش خرجت. إذا كان باش نتهم جان نقول علاش خرجت، واش درت لنا الجون هذا؟ الدولة الجزائرية واش دارت لا جوناس نتاعنا باش ما تكيتيش الجيري؟ اسكو أنتم شفتوا هنايا شاب فرنسي يروح يكيتي فرنسا باش يروح للجزائر؟ ما كاش منها هذه. دونك لا جوناس هذه ما لازمش نحتقروهم. أنا بصيفتي أنا مانيش هنا باش ندافع عليهم، إنما باش نقول الحقيقة. هاد لي جون هادو اللي يروح يقرا باك بلس 5 ويخرج يتخرج من الجامعة ويجي برا ما تكونش عنده منصب، ما عنده حتى حاجة، الدولة ما تعطيش قيمة خلاص. وإذا كان تعطيه منصب أجون سيكيوريتي، أجون سيكيوريتي باش يربح 15000 دينار، 15000 دينار، يا ها ترى في الجزائر نقدروا نعيشوا ب 15000 دينار؟ ما كاش، ما تقدرش تعيش ب 15000 دينار. لو سميك أجوردي لها 18000 دينار، شكون اللي دار هاد لو سميك؟ هي الدولة دارته. الدولة دارت لو سميك معناها باش الشعب يبقى توجور فقير وما كاش لانتيرناتيف. لانتيرناتيف تاع لا جونيس سي كوا؟ سواء الحراقة ولا يبقى يموت تما بتيفو. وش هذا شكون دارو؟ سي لو سيستيم. فو با اوبليي باسكو اوني دون ان سيستيم. لو سيستيم هذا كي فو كو سيت جونيس ريست كوم سا. لو كان داروا عليهم خلقوا لهم مناصب شغل، روح هنا مثلا في الجامعات هنا تاع فرنسا، كي تروح مثلا دير سيونس ايكونوميك يقول لك لا كاين اللي ينصحك يقول لك ما دير سيونس ايكونوميك، روح دير انفورماسيون واحده اخرى، باسكو سيونس ايكونوميك ما يقدرش يكون عندك منصب من بعد. حنا في الجزائر ما كاش، روح اقرا وكي تخرج من الجامعه ومساكن مرميين ومن بعد وشنو؟ السياسيين تاعنا واش يقول له؟ يقول له يستهل هو اللي راح. كيف هذا يستهل يا عباد ربي؟ انت راك مسؤول عليه. انت راك مسؤول على هاد الناس، هادو الشباب نتاعنا هادو مسؤولين، وانا نقدر نتحمل المسؤوليه تاعهم هما، ونقدر نقول باللي سي نون اسيستونس اي بيرسون اون دونجي باسكو سي لو بوفوار كي ا بوسي سيت جونيس ا كيتي الجيري. وما لازمش تنساو باللي هاد السيستم من 62 هو يخدم ضد الشعب. عمرو البوفوار نتاعنا لا خدم في مصلحه الشعب، من 62 هو يخدم ضد الشعب. علاش حنا اليوم نحوسوا الانترناتيف من السيد رشيد باش نعاونوه باش يترشح ونكونوا وراه باسكو سي الانترناتيف. الانترناتيف هذه هي ما كاش احزاب اخرى، وراهم الاحزاب اخرين اللي راهم يخموا على جونيس، وراهم الاحزاب اخرين اللي يخموا على المستقبل نتاع اولادنا ولاد اولادنا. ما كاش، باسكو الدوله اللي تخمم على اولادها هي الدوله اللي تكري المناصب الشغل. يفو كري دو لومبلوا بور كري دو لومبلوا يفات كومبيتيتيف او نيفو انترناسيونال. نحكم ليكزومبل مثلا تاع لا تركي. لا تركي اردوغان اوجوردي فو سافي لا تركي الي كلاسي وقيلا 16 ولا 17 بيي ايكونوميك دون الموند.
لا فيسونس ايكونوميك دو موند 16. احنا في احنا الجزائر رانا مكراسين وقيله 143 الاخرين كاع. وفي البي بي عرفوا بلي في البي بي رانا مكراسين 50 بارمي لي بيي لي بلي ريش. وفي البي بي بار ابيتون لا ريشيس بار ابيتون اوني كلاسي برسك 133 دو. وعندنا هاد الناس هذويا لي فوتور اللي راهم في البوفوار، هاد الناس هذو لي زاساسان اللي راهم في البوفوار هما اللي راهم يكريو كاع هاد المشاكل لا جونيس، وهما اللي راهم يكريو كاع واش راه صاري في البلاد. ونقدر نولي عندي الوقت نولي النقطه برك نتاع التيروريست. الاخت تكلمت على لي زانديميليزاسيون تاع الناس ضحايا الارهاب، بصح ديك الاخت قبيله كانت طرح سؤال شكون هاد الناس شكون قتلوهم. بصح ما تنساوش باللي اللي كرياو التيروريزم هما اللي كانوا يعيطوا له لو كابيني نوار. اليوم راهو كيما يقول لك لي ماسك سون طومبي، كنا على بالنا كان علي بالخير، كان كان كان, كان بالخير، كان العماري، كان خالد نزار راه مازالوا على قيد الحياه، كانوا جنرال محمد العماري واسماعيل العماري اللي كانوا ثم. دونك هذا الناس هذو هما اللي كرياو التيروريزم، وهما اللي قتلوا ولادنا، وهما اللي ديباراو قدر من 29,000 جزائري. علاش باش يقعدوا هما في البوفوار؟ ولا يومنا هذا راهم انا سمعنا باش راح يروبورتيو الانتخابات. لماذا يروبورتيو الانتخابات؟ الدستور هذه ماهيش هذه سي اونتي كونستيسيونيل، راهي ضد الدستور الجزائري. كيفاش حنا الدستور يقول لك كل 4 سنين لازم تدير، كل 5 سنين دير الانتخابات، واليوم يقول لك لازم ناجلوا الانتخابات على عامين. علاه ياجلوا؟ ياجلوا الانتخابات باش يبريباريو قشهم مليح، باش يترونسفيريو كل دراهمهم، يفون فيغ لو ترونسفير دو لوغ ارجون، يفون فوندغ تو لوغ بيان لابا، اي بي فون ليسي كوا. Ils vont laisser l'Algérie livrée à elle-même. On va dire non, nous l'ont traité le bardana. Ah ouais, pourquoi ils veulent dire? Parce que ces gens ne sont pas des gens. Ces gens ne sont pas des gens. Ils veulent détruire le Zaïr. Et 62, ils veulent détruire le Zaïr. Et je voulais une autre point, le système éducatif. Je ne sais pas si le système éducatif a été imposé par l'Union européenne. L'Union européenne, c'est l'Union européenne qui a imposé le système éducatif interne, تعليم هذا الأساسي ولا غير ذلك. هما imposaوه علاش؟ باش ولادنا يبقاو توجور تحت ولادهم. باسكو ولادهم يجي يقراو هنا، ولادهم يجي يقراو هنا في الجامعات على سوربون، يجي يقراو في باري بون نوفيل، يجي يقراو في ليزيفرسيتي تاع جيسي. ومنا ولادنا واش يقولوا لنا؟ يقول لك روح ابعثوا للجامعه تاع الجزائر، وكي يخرج بالجامعه تاع الجزائر المستوى تاعو ما عنده والو. علاش؟ نعم الباب عزوني بعثوا من باب بارتو باش هذو. انا لو بوفوار هو اللي مسؤول على كل حاجه اللي صارت في الجزائر من 62 الى يومنا هذا. هو لو بوفوار اللي مسؤول على كل شيء، ما تغلطوش ارواحكم. لو بوفوار هذا يلا جامي ترافايي بور لانتيغي دو لالجيري. جاجوت جوست ان ديرني مو، هذا لو بوفوار كاع سي كاع ايتيك لي كولابوراتور دو لارمي فرونسيز، سي تو كي زون بري لو بوفوار اون الجيري. اي ترافايي بلوس بور لانتيغي دو لا فرانس كو بور لانتيغي دو لالجيري. دو اون ا تو لي ريسبونسابل بوليتيك عندهم كاع دي زابارتمون هنا في فرنسا. علاش ما يسرقش الجزائر ويكري مناصب شغل ثم في الجزائر، ويدير باطيمه ثم في الجزائر يكريهم؟ لا، هو يجي يشري باطيمه هنا في باري، ويجي يشري دي زابارتمون في السازيام، وينفيستيو دراهمهم هنا ويهربوهم من الجزائر. ومن بعد يقولوا لكم، يقولون لينا حنايا بلي الاقتصاد ما كاش والبترول حبط وكذا وكذا وكذا، والناس مساكن كاين اللي يطيحوا في البياج. يطيح في البياج يقول لك لا سي نورمال، داروا بوتفليقه مسكين دار بزاف، والدوله دارت بزاف وكذا وكذا. انا نتحدى اي واحد يقول لي واش داروا حاجه اللي باينه اون نيفو انترناسيونال. انا الجي كروح نتمشاها ابي، ما كان حتى حاجه تنفريسيونيني ابسوليمون ريان ديتو. انا الجا وليد الجي، انا ما كان حتى حاجه نبقى نشوف فيها كيما هنا لا تور ايفيل ولا لي ميوزي ولا كذا وكذا، ما كان والو ابسوليمون ريان ديتو. ولا خرجت من الجي تروح لا بيريفيري تاع الجي ميته كامل. Non mais ma canoëlo, c'est-à-dire nas, ils sont aujourd'hui les Algériens, ils sont formatés. Darul hom lavage de cerveau, ou là où ils prennent aïe haja. Aïe haja, tu dis halo, ils disent ils prennent. Qui va te faire la calia ibad rabbi, lui am le madani. T'es terroriste, les bâches, tu smahlo. Allez, smahlo. L'an l'muassasa l'askaria kant l'dakhal. لان الناس اللي كريوا التيروريزم لوميه ولوجيه وكذلك كانوا منهم، ومنهم جنرال كمال عبد الرحمن اللي كان في الغرب اللي يهضر عليه وهران. جنرال كمال عبد الرحمن اللي كان داخل ثم تيك في الاخرين وكرياو، وكاين كتابات اللي يهضروا عليهم، وكاين ناس يمدوا اسماواتهم اليوم اللي هما اللي كرياو الارهاب، وهما اللي قتلوا ولادنا، وهما اللي مسؤولين كاع على واش صرا في الجزائر. و جو فو ميرسي دو مافوار دوني لا باغول. Alors, une minute et on finit. D'accord. Je vais faire bref. Attendez, une minute et une minute. Ok.
Non, s'il vous plaît, s'il vous plaît. Tfadal, tfadal. Ok. Ce que j'ai remarqué depuis tout à l'heure, qu'il y a certains de nos camarades, ils étaient en train de jeter la pierre sur la, le peuple. Bon, certes, il a sa part de responsabilité. Ou chose arrive dans le bled. L'arabie, est-ce que vous avez dit chap, عنده la part de responsabilité, chap, ça. لكن كما يقولوا لا كذا معوجه من الفوق لازم التغيير يجي من الفوق يجي على هوريزونتال او فيرتيكال بلوتو يجي او فيرتيكال ا سمومون لا مسيو نيكيز عندي ام بتيت كيسيون بو فو توت الوغ هضرنا على ليكونومي خونا دوك هضر على الاقتصاد وحنا على بالنا بلي ما كاش اقتصاد في البلاد عندنا تجاره وفي التجارة عندنا دي مونوبول جنرالات كل واحد حاكم سكر واحد حاكم حليب واحد كل واحد واش حاكم انا حاب نعرف النظرة تاعك كيفاش راح تفريها مع هادو البارونات لي بارون دي ميديكامون لي بارون دو لو بارون دو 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 لا فيوند انا حاب نعرف كيفاش راح دير معاهم حتى يخمو في البلاد وما يخموش غير في لي زانتيري تاعهم خويا عزيز على بالك بلي المشكل تاع الجزائر عميق ماشي ضربة واحدة نسقمو كاع الامور تاع بلادنا دابور دوكا دوكا دابور انتخابات ان شاء الله ندوها في رحبه ومن بعد ان شاء الله كما قلت لكم ديروا دوله القانون اي بشويه نسقموا الامور ماشي يعني في 24 ساعه نروحوا نسقموا مشاكل تاع 60 سنه فالي دوسمو فالي بالعقل رانا بلادنا راهي كبيره مشاكل راهم كبار لازم نمشوا بالعقل برك Et je crois qu'il ne faut pas être pressé parce que si on va trop vite, il sera là qui m'a bouti à flair. Bon, on va te faire un peu de temps. Voilà, barakallah. Allez, le mot de la fin. Bonsoir. Ça va être très rapide. C'est par rapport au transport scolaire. Oui. Est-ce que c'est dans votre programme ou pas? Bien sûr, évidemment. Et alors, est-ce qu'il sera instauré une fois que vous êtes président? Ça sera instauré tout de suite à l'entrée scolaire, mois de septembre, ou pas du tout? La réponse est oui. Parce que l'éducation, c'est une priorité. Ben, j'espère que ça va toucher les femmes. Parce qu'il y a des écoles à 2 km. Je disais 2 km. Mais c'est vrai qu'il me chauffe le bird, les pieds nus. Voilà, donc c'est très bien. Moi, je suis ravie. Si c'est instauré. Ça va être une priorité nationale, l'éducation nationale. Eh bien, machallah, j'espère que les femmes, elles sont en train d'écouter ça et je pense qu'elles vont être touchées. Pour les allocations, tu as un million de fachal pour les mères de famille qui ont trois enfants avec dans le cadre d'un contrat avec l'école. Inch'Allah. Eh bien, inchallah. Voilà, barakallah, on fait combien t'es comme ça. El Hajj, y'a t'es que ça. Amen, inchallah, ou bichfé alik. Amen, inchallah, y'a t'es comme ça. Voilà, barakallahu fikoum. Yatikoum as-sahab, on continue de l'autre de groupe. La prochaine fois, inchallah, nestenou bli rais ici décret, ba ykounou intikhabat fi avril 2019 inchallah. Yatikoum as-sahab. Barakallahu fikoum. Wa shukran lekoum. Futur président algérien. Ba'akoum inchallah. Aya talab qui rassemble l'humanité. La citoyenneté. Le travail, la personnalité et un vrai homme que je vous souhaite beaucoup, beaucoup, beaucoup de courage et de succès. Inch'Allah. Barakallahu fikoum, fikoum, ou yate comme ça. Besoin d'être riche déjà. Inch'Allah, yate comme ça. Qui va voler.